دا حضرت خواجہ پیر سباق بابا جی نور اللہ تعالی مرقدہ قول مبارک تے چھے دا روحانی بیمارو علاج او دوائی دادا چھے اتباع سنت تخپل کرشی. او اوز خاص کوم مختصر دیو نات شریف تپارا معشوم نات خان محمد افلاح تا چاغی راشیو نات شریف قرآن دی کی محمد افلاح. یا محمد